بسم الله ابا بسم الله. اي ابا مڙئي ڦوڙا هڏ جهڙي آئي تهڙي ماني پچائي اٿم. کا ابا کا الله سائين توکي. امان پيٽ جو دوزخ ڀرڻو. ٻه گرهه کائي ڊاڪٽر ڏي به وڃڻو. ابا ماسات اچي نه پوء ان سان گڏجي وڃون ڊاڪٽر ڏي. هائو امان اچي ماسڙ ته وڃون ٿا. اچي ويندو بس ڄاڻ آيو. بس امڙ ٻه گرهه کائڻا. اهي ٻه گرهه ان ڪري کاڌم جو دوا به کائڻي آهي. هائو ابا دوائون به ڏاڍيون گرم آهن. کاء هڪڙي مرض لاء ٿيو ٻيو مرض وڃي. جائي ٿي چئين امڙ، اصل دوائون ته آهن ئي ڪونه. رڳو نقل دوائون. هي ابا ماڻهو ئي نقلي ٿي ويا آهن. تون وري دوائن جي ڳالهه ٿو ڪرين. ماسات، وارث ويهي جا وڃي. وارث بنا دول جي ڊانس ڪري. بنا دول جي ڊانس ڪري؟ ڪو قصور بابا؟ مطلب ته ماسڙ وي. ماسات، يوسف سان گڏجي ڊاڪٽر ڏي ٿو وڃ. حاضر ماسات، ٻيو حڪم؟ ماسڙ، پوء هلون؟ ها هلون ٿا، پر ٻي ڳالهه ٻڌي ٿي؟ انهيء ڪمدار کي ڪڙو چاڙهي آيو آهيان. ماسڙ، ڪيئن؟ چيومانس ته تو يوسف کي کٽ ڀيڙو ڪيو آهي. تون چويس، مان رڳو ٺيڪ ٿيان ته ڪرائيندومانس بنا دول جي ڊانس. ٺيڪ آهي. اڙي هاڻي هل، چٻاڙي چٻاڙي ڪري ڇڏيائين. ڪمدار، ڪمدار ماڻهو آهين يا چراخ؟ اڙي ڙي، مون کي تون چراخ چئين؟ ڪيائين نه وڃ ٿڪ. چراخ کي چراخ ئي چئبو نه ڪمدار. وارث ويهي يا وڃي ڪورٽ؟ ڪورٽ؟ ها ڪمدار، ناانصافيء جو ازالو ڪورٽ ۾ ئي ٿيندو نه. ناانصافي؟ ڪمدار، بنا ڏوهه جي يوسف کي ٻڌرائي ان جي ڄنگهه ضايع ڪرايئي. اهو به ته ڏوهه آهي نه. اڙي ها ها، چوين ڇا ٿو؟ اڙي ان جي ڄنگهه مون ضايع ڪرائي آ. ها ڪمدار ها، تو ڪرائي آهي ڄنگهه ضايع. وارث کي سڄي خبر آهي. ڪنهن ٻڌايو توکي؟ مون کي ملائڪن ٻڌايو آهي، ملائڪن. ها سائين، معتبر سائين ڪرامت وارو آ جو هن کي ٿا ٻڌائين. اڙي بس ڪر، ڇڪيائين لٺيون مٿي واريون. نه باقي، اڙي ڪمدار لاهوتي الڳ آهيان ته هنگلاجي الڳ. وڏي ڳالهه آ، هاڻي سائين نورينو به هليو آ نماز پڙهڻ. پر هاڻي نڪر ته ته ڪيائين وڏ ڌڪ. پڄاڻي مولا. ڏس ڪمدار ڏس، مان سيريس آهيان، مذاق نه سمجهه. سائين! جيڪو چيم، آئي ڳالهه سمجهه ۾؟ ڳالهه ته ٻڌ، سردار تي حملو ڪرايئين تون ۽ ٻڌرايئين يوسف کي. اڙي! مون حملو ڪرايو آ؟ توکي ڪنهن چوريو آ؟ اڙي ڪمدار! وارث پاڻ چرندو وتندو آهي، پاڻ. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.